السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دائما في إطار التعليم عن بعد. دونك كنقترح عليكم اليوم un examen régional. Bien sûr celui que j'avais déjà partagé avec mes élèves. Donc غادي نبداو باذن الله هذا الاكزامان ديال 2007 l'académie régionale de Tedla Azilal. Donc هنا كنتكلموا على le dernier jour d'un condamné, roman à thèse écrit et publié par Victor Hugo en 1829. Alors, quand je revins à moi, le texte est le suivant. Donc, c'est le chapitre 14. Alors, on va expliquer le texte et après, on procède par la résolution des questions. Alors, هاد l'examen غادي تلقاوه partagé مع la vidéo. Alors, le texte est le suivant. Quand je revins à moi, il était nuit. Donc, quand je revins à moi, c'est-à-dire quand j'ai récupéré ma conscience. يعني ملي رجعت الوعي ديالي. Alors, هنا كنفهموا بأنه كان فقد الوعي ديالو. Effectivement, في le chapitre 13, فقد الوعي ديالو. لأنه il croyait que les forçats allaient le taquiner. Donc, بدا كيتهيأ ليه أن les forçats جاي لعندو يشموا عليه, etc. Donc, il a assisté لهذاك le spectacle horrible du ferrage des forçats. Donc, quand je revins à moi, ملي استرجعت الوعي ديالي, il était nuit. Donc, كان الليل. Donc, هنا شنو درت la situation du passage. ملي رجعت le chapitre 13, يعني j'ai situé le passage. Donc, هنا غتلقى واحد la situation, واحد la question de situer ce passage par rapport à ce qui précède. Donc, هنا ce qui précède, يعني شنو اللي سبق. Donc, qu'est-ce qui précède? هو le chapitre 13. Alors, dans le chapitre 13, كاين le ferrage des forçats, le spectacle horrible du ferrage des forçats. Alors, شو le ferrage des forçats, on le rappelle, يعني دوك les forçats هما المحكومين بالاشغال الشاقه, les galériens, les bagnards, كنسميهم aussi les galériens, les bagnards. Donc, اش كيديروا لهم؟ كيديروا لهم des carcans في يديهم الاغلال وفي les coups وفي les pieds. Donc, des carcans هما الاغلال, des carcans de fer ديال الحديد. Alors كيجمعوهم واحد حدا واحد حدا واحد حدا واحد في واحد لاشين كومون, واحد السلسله اللي كتجمعهم كاملين. اش كتسمى لو كوردون. دونك هنا هو حضر لهاد لاسين هادي, شافها. دونك ملي شاف هاد لاسين تاثر بزاف. دونك اش غنقولوا حنا في لا سيتواسيون دو باساج, ce texte se situe après le spectacle horrible du ferrage des forçats. Ça fait la question numéro 1, titre de l'œuvre, donc le dernier jour d'un condamné, nom de l'auteur Victor Hugo, genre de l'œuvre, c'est un roman à thèse. Un roman à thèse, c'est-à-dire un roman qui défend l'idée, le point de vue. Donc, une cause, القضية كيدافع عليها. Donc, une cause, la cause هي السبب أو هي القضية. D'accord? يعني la cause, on a des expressions qui expriment le cause, à cause de, car, parce que. وعندنا la cause, يعني واحد القضية كندافع عليها بحال la cause féminine, la cause palestinienne, etc. D'accord? Donc, قضية المرأة, la cause féminine, la cause palestinienne. Donc, c'est un roman à thèse. Donc, quelle est la thèse défendue في l'œuvre? C'est l'abolition de la peine de mort. Donc, هنا Victor Hugo كيناضل من أجل الحذف ديال la peine de mort. Ça fait, donc, c'était parmi les pionniers اللي جبدوا هاد القضية هادي, يعني alors que c'était une évidence. الناس بالنسبة لهم في le 19e siècle, la peine de mort بحال اللي قلتي حنا عندنا العيد الكبير كنذبحوا الحوالة etc. عادية جدا. alors que كاينين الناس دابا اللي ضد انك تذبح الحوالة, وبحال سميتها هذيك لاكتريس اللي ضد وقيلا جو كخوا مارلين مونرو,
hein, donc elle accuse, elle condamne les musulmans. Donc هنا كتكون واحد l'idée une évidence pour واحد la société انت كتجي كتحاول تهدمها بحال l'héritage مثلا. Donc كاينين des voix qui appellent à ce que l'homme et la femme soient égaux في هاد la question ديال l'héritage ديال الارث. دونك ملي انت كتجي كتجبد هاد المسألة هادي لواحد لا سوسيتي اللي هي مولفة واحد العادات واحد التقاليد كتجي تحاول تهدمها بيان سور غتلقى واحد لوبوزيسيون. دونك هنا باش يدافع على هاد الفكره الا غير ديجا ما خرجش بدا كيتضارب ولا انا ولا il a écrit un roman. Au fait avec le roman, il a essayé de défendre des idées. D'accord? Ces idées, à savoir la peine de mort. Il a évoqué beaucoup de thèmes comme les conditions carcérales, la maltraitance des prisonniers, le conflit entre les classes sociales, la bourgeoisie, les pauvres, l'ignorance, quand il parle de la foule, il a évoqué le grand problème, un problème structurel, au sein de la société. L'ignorance du peuple, la populace, populace, désolé pour le terme, d'accord, people هيشر. احنا هادو des expressions vulgaires استعملها هو في le roman. d'accord. donc هنا هادي شرحنا شنو هو لو جونغ باش تكون عندك اون ايدي على لو جونغ. يعني من الاخر هاد الهضره كامله باش تفهم من الاخر شنو هو المراد، هو ان هاد السيد هذا كيدافع على واحد لا كوز، واحد لا تيز اللي هي لابوليسيون دو لا بين دو مور. بغا المجتمع الفرنسي والمجتمع الدولي اون جينيرال ما يبقاش يعاقب بهاد الطريقه هذه. صافي. دونك انت اش غتكتب في هذيك الخانه؟ غتكتب فيها رومون ا تيز. صافي. رومون ا تيز. كيفاش كنكتبوا رومون ا تيز؟ سي با واش تكون واضحه بالنسبه لنا. roman à شوف الله يعطيك thèse E accent grave, d'accord. S roman à thèse, vous savez, roman à thèse. Alors ça c'est le genre. ensuite ما عرفتش انا كتبان ليا مقلوبه الكتابه مي بون غنشوفوا في لا فيديو كيفاش غتخرج في الاخر. alors le siècle c'est ملي كتلقى 1800 et quelques راه le 19e siècle. ملي كتلقى 1600 راه c'est le 17e siècle. ملي كتلقى 1500 راه le 16e siècle. donc 1800 le 19e siècle يعني القرن 19. d'accord. اش غتكتب تما؟ تكتب 19. كاينه une écriture académique اللي هي d'accord donc les chiffres romains. alors situer ce passage par rapport donc شفناها. donc نكملوا لا ليكتور. قال السيد استرجع الوعي ديالو واش لقى؟ كانت لا نوي، هو خلى النهار ملي فاق لقى لا نوي. donc يعني طول في الغيبوبه. j'étais couché dans un grabat. donc grabat un lit misérable، يعني واحد السرير اللي هو مهترئ مكرفص. داكور. ما غاديش يديروا ليه سرير 5 étoiles في لا بريزون. une lanterne qui vacillait، واحد المصباح كيمشي ويجي فاسيي. داكور. مالو اش وراه او بلافون me fit voir d'autres grabats. اش بين لي هاد لا لانترن، هاد لا لامب بينات ليه d'autres grabats. شاف d'autres grabats alignés des deux côtés، يعني من اليمين وعلى اليسار. شاف شنو؟ شاف deux grabats alignés des deux côtés du mien. donc هنا غيفهم je compris qu'on m'avait transporté à l'infirmerie. donc l'infirmerie داك المستوصف الصغيور، un dispensaire يعني petit hôpital تيكون في لا prison. bon donc هنا غنفهموا حنا انه في لو شابيتر 13 في لا فان ديالو الا خديتي لو ديرني باراغراف غادي يقول لك سخف هزو داو لهاد لانفيرموري. دونك لانفيرموري تما باش ياخذ لي سوان ديالو.
Je restais quelques instants éveillé, mais sans pensée et sans souvenir. بقى فايق ما كيفكر ما كاين لا ذكريات لا والو. Sans souvenir, tout entier au bonheur d'être dans un lit. يعني بقى عايش اللحظة عايش السعادة. علاش؟ لأنه متكي فوقاش؟ فوق ان لي. وعلاش؟ هو فاش كان كينعس في لو كاشو بيسات فوق لاباي فوق التبن. إذا من التبن ولا في ان لي، دونك كاين واحد التحسن سعادة. Alors certes, en d'autres temps, ce lit d'hôpital et de prison m'eût fait reculer de dégoût et de pitié. كون جاني في واحد الوقت آخر نشوف هاد لو لي هذا كرفص، يعني غادي تحس بداك الشمئزاز لو ديغو، ما نقدرش نتكا فيه، ما نقدرش ننعس فيه. انا ننعس في هذاك لو لي كون جاني في وقت اخر. دونك هو كيفاش كيفكر صافي دو ديغو اي دو بيتيي. دونك لا بيتيي هي الشفقه، يعني انا نتكا في هذاك لو لي. مي جو نيتي بلو لو ميم هوم، يعني كاين واحد التغير في الحاله ديالو، يعني بقيتش انا هو داك الانسان ديال autrefois. يعني بالنسبة لي هاد لو لي سي لو بونور. دونك certes en d'autres temps mais دونك certes mais دونك شنو لو بروسيدي هنايا اللي استعمل وكنستعملوه في l'argumentation هو le procédé ديال la concession. La concession, ça vient du verbe concéder. Alors concéder, c'est-à-dire montrer qu'on est partiellement d'accord avec une idée et on la réfute dans la deuxième partie. Donc dans la première partie, je montre que je suis d'accord, je consens لواحد الفكرة. وفي la deuxième partie ملي كنقول mais كنضرب هذيك الفكرة. Voilà. Alors je n'étais plus le même homme. Les draps étaient gris et rudes au toucher. La couverture maigre et trouée. Donc, la misère, hein. Ça fait miséria. Les draps étaient gris et rudes. Rudes. Au toucher. Les draps, les arbres. باش دايرين هذاك لو لي، باش مغلفين لو لي. لا كوفرتور الغطاء ماغر رهيفه وشنو او تروي où il y a des trous فيها الثقب. On sentait la paillasse à travers le matelas. يعني المطلة محطوطة فوق واحد لا باياس، كنقولو باياس اللي كاين بحال لي لابو ديال الفيزيك. داكوغ. الوغ اش كاينه؟ يعني كاين الباياس وحاطين فوقها المطلة كيحس بالبرودة. قالك on sentait la paillasse à travers le matelas. Qu'importe, ماشي مهم. Mes membres pouvaient se déroidir à l'aise entre ces draps grossiers. قالك رجليا يقدروا يتحركوا أليز وسط هاد لي دغا، ولكن دي دغا غروسيي. شتي كاينه أليز وكاينه غروسيي، كاين واحد لوبوزيسيون تما. أليز كلشي كيعرف شنو هي أليز. أليز بلايص طالع فاليز. داكوغ. كلشي كيقول أليز مرتاح بخير. وغروسيي شي حاجه اللي هي رديئة. صافي سي غروسيي. كتقول شي واحد il parle d'une manière grossière. c'est un mot grossier. كلمة اللي هي طايحة. داكوغ. إذن هاد السيد هذا نعس بواحد لو لي. المهم لقى الراحة ديالو عجبو الحال، واخا يعني داكشي ماشي à la hauteur، ماشي شي حاجة de bonne qualité qui offre le confort. Alors sous cette couverture si mince qu'elle fut, واخا رهيبة si mince qu'elle fut, je sentais se dissiper peu à peu cet horrible froid. قالك بديت كنحس بالبرودة كتمشي مني. واخا هي رهيفة بدا كيحس بالبرودة. إذا بدا شنو؟ بدا كيسخن. Le froid de la moelle des os dont j'avais pris l'habitude. يعني مشى ليه داك البرودة من المخ ديال العظام، مشات منو البرودة. إذا السيدة شنو بدا كيحس بالسخونية. إذا ملي كتكا في شي بلاصة وكتسخن اش كدير؟ كتنعس. Je me rendormis. شتيها؟ إذا خونا نعس. Un grand bruit me réveilla. Il faisait petit jour. Ce bruit venait du dehors. Mon lit était à côté de la fenêtre.
Donc un grand bruit. ناعس فيقوا شي صداع me réveille, un grand bruit. Il faisait petit jour. الله بدا le jour naissant كما كنقولوا بدا كيطلع النهار. Ce bruit venait du dehors, c'est-à-dire l'extérieur. Mon lit était à côté de la fenêtre. ناعس حدا la fenêtre حدا الشرجم. Je me levais sur mon séant pour voir ce que c'était. Donc فاق باش يمشي يشوف واش واقع. La fenêtre, bon, la fenêtre donnait sur la grande cour de Bicêtre. La fenêtre كتطلع على ديك la grande cour, ديك الساحة الكبيرة ديال بيساتر. وهنا نذكروا شنو هي بيساتر. بيساتر c'est la prison où se trouve le condamné. Pour quelle raison؟ هذيك السجن اللي كيتواجد فيه لو كونداني. اش مشى يدير في بيساتر؟ ياك هو حكموا عليه بالاعدام، اش مشى يدير في بيساتر؟ هو حكموا عليه بالاعدام، شنطم صافي هز ديال البلاصه فين كيعدم وقطع. لا، كاين واحد لا بروسيدور اللي كتسمى لو بورفوا اون كاساسيون. صافي يعني استأنف ولا طعن في هذاك الحكم وكيتسنى الرد على هذا الطعن في الحكم. صافي كيتسمى لو بورفوا اون كاساسيون. دونك لو بورفوا اون كاساسيون برون 6 سيمين، 6 ديال الاسابيع اللي غيمشي يدوزها في بيساتر. دونك بيساتر سجن. دونك ملي تحكم فين تحكم؟ في لا كونسيرجوري صافي، ولا لو تريبونال ولا دونك لا كونسيرجوري لو تريبونال لو بالي دو جوستيس. هادو كلهم كلمات كنطلقوهم على هذا المكان اللي تحكم فيه. ولا لا كور دو جوستيس، عقل على هادو بربحه، كتبهم كاع داكور، ممكن تكتبهم باش تعرف لي زيتاب ليفولوسيون ديال ليفولوسيون سباسيال، ليفولوسيون ايموسيونيل. كاين بزاف ديال لي زونطري بور ايتودي هاد لوفر هذا. يعني نشوفوا لو بيرسوناج يعني كيفاش تطور، هو كيفاش كان في الاول. مثلا فاش قالك سيتي اون بونسي، يعني في شابيتر 1 قالك يساجي دون بونسي. في شابيتر 48 قالك سي لا رياليتي، يعني كانت في الاول اون بونسي شويه ولات اون رياليتي، ولي سونتيمون تبدلوا. يعني في الاول كان كيقول لك في شابيتر 3 ياك، في شابيتر 3 اش قال لك؟ فاش تكلم على يعني فاش كانوا غاديين بيه في لا فواتور، قال لك tous les hommes sont condamnés à mort mais avec des sursis indéfinis. Eh bien, qu'y a-t-il de si changé à ma situation? Donc, qu'y a-t-il de si changé à ma situation? أنا باقي كيتحدى لا مور وكيقول لك أنا كدا ما تسوقش لا مور، ماشي شي حاجة، كلشي غيموت. لكن في الآخر شنو؟ طاح على ركابيه. Il s'est agenouillé, il demande pitié et grâce en joignant les mains. جمع يديه وبدا كيطلب كيزاول. 1 minute بغا غير دقيقة، وكان هذاك لاسبوار. إذا ممكن ندرسوا هذه الرواية هذه يعني على مختلف. كاين بزاف ديال المداخل باش تدرس هذه الرواية. كاين المدخل ديال لاسباس، المكان، يعني فين تحكم، شنو هو ليطاب الاولى، شنو هي ليطاب الثانيه الثالثه، اللوجيك ديال لي زيتاب. عاد شنو هي لا لوجيك اللي تبعها هو، اللي هي فينالمون غتلقاها لوجيك. يعني هو بدا لك بيساتر، عاد مشى رجع لا كونسيرجوري في شابيتر 2. شابيتر 1 تكلم على بيساتر، في شابيتر 2 تكلم على لا كونسيرجوري. ولكن لا كرونولوجي افيكتيف دي زيفينمون شنو هي؟ هو ان في الاول راه داز من لا كونسيرجوري عاد داو البيساتر. ولكن باش يكتب بوغ ايكريغ ما يمكنش يبدا يكتب لك من لا كونسيرجوري، هو كيتحاكم في ديك اللحظه. يعني لو بروسي ديالو راه خدام، المحاكمه ديالو ولا القضيه ديالو راه خدامه. دونك ملي غيحكموا عليه وغيمشي للبيساتر وغيتانستالا وغيجلس وغيفكر وغيعطيوه لي مويان ديكريتور وغيفكر اش غيكتب، عاد غيبدا يكتب. اذا ملي بدا كيكتب لو مومون du début de l'écriture était à Bicêtre. دونك من داكشي علاش قال لك شابيتر 1 اول كلمه غتلقى بيساتر. واحد لونطري اللي هي لوجيكمون صعيبه، ماشي سي ايبوفونتابل، سي انغواسون، مخيف. ملي تاخد مثلا شي روايه بالليل كتقراها بالليل والشتا والظلام، تلقى عكاشه
باش غتحس تجيك شويه ديال دونك كاين واحد شويه ديال الرعده. دونك علاش؟ دونك هنا هو خصو يخدم بزاف ديال كاين بزاف ديال لي بروسيدي. حنا ما ندخلوش في هاد لي ديتاي هادو بزاف لان غير ماشي مهمين لواحد الدرجه كبيره. دونك حنا اللي كيهمنا هو لا كرونولوجي. بدا ليكريتور بيسيتر ولكن لي زيفينمون راه بداو من لا كونسيرجوري. داكشي علاش اش غيدير لنا ان فلاش باك في لو شابيتر 2. داكوغ. دونك هنا في لو شابيتر 1 حكى لينا على لو باسي ديالو اي لو بريزون. داكوغ. يعني الا بغينا نمشيو بلابروش ديال ليفولوسيون دو بيرسوناج. تما بدا كيحكي يعني داز قال لك فوالا 5 سيمين يعني داز 5 سيمين على l'emprisonnement ديالو على la condamnation ديالو. Voilà 5 semaines que j'habite avec cette pensée. Je dis autrefois